اوئے گھن چا پکڑ۔ اللہ دی قسم ویندا پیا تلے، بھڄا۔ قسم بس۔ زور لا کے ایکوں کڈھ گھن، اتھاں پھسی۔ ہاں۔ نہ ونڄ یار ارباب، نہ ونڄ۔ اڳے تے نہ ونڄ۔ پر نہ ونڄ، جھکا پاݨی ہوندے یار۔ اوݙے ݙیکھ۔ اوئے اُتے آ۔ السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کرنا کہ تساں لوگ ٹھیک ہوسو، خوش رہو، آباد رہو۔ میں تے ارباب، ہک اپݨے ٻیا دوست ہے، جیڑھے ہیں سال سیلاب ہے، تقریباً مہینہ ݙیڈھ مہینہ تھی ڳئے تے سیلاب آیا ہئی۔ اوندے وچ او بندے نا گھر ڈُب ڳئے تے او ساکوں کافی عرصے تھی ڳئے کہ او آہدا پیا ہئی کہ ٹائم کڈھ تے آؤ تے ساکوں مل ونڄو۔ تے اساں ہݨ ویندے پئے سے انشاءاللہ اُݙیں کر تے تساں ساݙے نال رہسو۔ تے او رہندے تقریباً دریا ستلج دے نال ہن تے آپاں اُݙیں ڄلدے سے، دریا ستلج دا ماحول ہی ݙکھیسوں تہاکوں تے تساں ساݙے نال رہسو۔ دوستو، ہیلمٹ پا تے، ہیلمٹ پا تے ول ٹردے ہیں انشاءاللہ۔ تے تساں کوں اساں ایہو کجھ میسج ݙیسوں کہ تساں لوگ وی ضرور ہیلمٹ دا استعمال کیتا کرو، کیونکہ ہیلمٹ ہک سیفٹی ہے بندے دی۔ اساں تہاکوں ایہو میسج ݙیوݨ چاہندوں کہ تساں لوگ ضرور استعمال کرو۔ ہیلمٹ پا تے ول چلدے ہیں۔ A few moments later. ہاں جی دوستو، پہلے پہلے ڳئے سے اساں اپݨے دوست دے گھر، جیڑھا بندہ کال کیتا سی، تے اساں انہاں دے گھر ڳئے سے، لیکن او بندہ گھر ہے ہی کائنا، او کم تے ڳیا ودے، تے انہاں نمبر ہی نہیں ملدا پیا۔ تے اساں ہݨ ول واپسی آ ڳئے سے دریا دے اُتے، ستلج دریا دے اُتے۔ تے اساں ہݨ تہاکوں دریا دا ماحول ݙکھیسوں۔ اساں ہیں ٹائم دریا دے مطلب کہ روڈ کھڑے تے سدھا سامݨے تہاکوں روڈ نظر آندا پیا ہوسی، اے والا۔ اے تہاکوں روڈ نظر آندا پیا ہوسی، ٹھیک ہے۔ تے انہیں بعد اے ݙیکھو تساں، اساں ہیں ٹائم مطلب کہ اے دریا دے ایریے دے وچ کھڑے تھے، مطلب کہ اے ݙیکھ گھنو، اے جیڑھی جگہ پئی ہے، زمین پئی ہے، ٹھیک ہے نا، اتھاں سارا پاݨی ہوندا، اے ݙیکھ گھنو، اے روڈ ہے سامݨے، اے والا جیڑھا روڈ ہے، ہیندے نال ہی ٹکیا کھڑا ہئی پاݨی، ٹھیک ہے نا۔ پہلے او موسٹلی مطلب کہ جیڑھے پاݨی آندا نا تے تلے تک ہوندے، او جیڑھے تہاکوں درخت نظر آندے پئے نے، اے سامݨے، ہیندے کوں تلے ہوندے ڈھیر سارا پاݨی، ٹھیک ہے۔ تے انہاں بعد اے ݙیکھ گھنو حالی تک اتھاں تھوڑا سا پاݨی کھڑے اور اے روڈ ہے سامݨے، اے روڈ نظر آندی پئی تہاکوں سامݨے نال، تے اُتے لکھیا ہے دریا ستلج، ٹھیک ہے۔ تے انہاں بعد اے دریا دا پاݨی ہے سارا، تے اڳے تے ڄلدے ہیں آپاں، جتھاں کر پاݨی ہوندے، تے اتھاں کر ڄلدے ہیں، اتھاں کر ݙیہدوں کیا ماحول ہے۔ کافی زیادہ ریت تھی ڳئی ہے۔ تیمور بھائی، موٹر سائیکل مشکل کریندا پیا نا چلݨ۔ ریت کتھوں چل سڳدے موٹر سائیکل تے؟ پتہ ہے۔ یار بھائی، رستہ اتنا زیادہ خراب ہے نا۔ اوئے ہوئے۔ مرے نہیں کیا آئی؟ کیا تھی اے؟ تو ویڈیو بݨیندا تو موٹر سائیکل چلدا۔ دوستو، ساݙے دوستو تقریباً اتھاں کوئی کوئی لوگ انجوائے کرݨ یا کوئی کوئی مچھی وغیرہ پکڑݨ۔ کافی پاݨی لہہ چکے ہن، ٹھیک ہے نا، تلے ڈھیر سارا آ ڳئے۔ بھائی، کافی پاݨی لہہ چکے۔ پہلے تو او اتھوں اتھوں تک ہوندا ہئی۔ اے تاں اساں دریا دے مڈ اچ کھڑے ہیں۔ دریا دے مڈ دے وچ ݙیکھ گھنو تساں، اے پل نظر نہیں آندی کھڑی، ݙیکھ ہاں۔ اے پل، اے کافی سارے پاݨی لہہ کے چلے، ٹھیک ہے نا؟ او جیڑھی پل ہے نا، پل دے تقریباً نال پاݨی ہے یار۔ پل کوں لڳݨ والا ہئی پاݨی، تقریباً میرے کوں لڳدے کوئی 2-3 انچ دا فرق ہوسی بس۔ 2-3 انچ دا فرق ہوسی۔ کافی۔ ہاں۔ پل کوں لڳ چکے۔ 2-3 انچ دا فرق ہوسی تے ہݨ ݙیکھ کتنا گھٹ تھی ڳئے۔ کتنا گھٹ تھی ڳئے۔ اے عوام ٻیٹھی ہے، کوئی مچھلی شچھلی پکڑݨ لین تے بس مطلب کہ کوئی انجوائے کرݨ لین، جیویں اساں آئے ہوندے سے۔ اساں تاں بس دوست کوں ملݨا ہے، اساں چلو تھوڑا بہت انجوائمنٹ تھی ویسی۔ تے دوستاں کوں مطلب کہ ماحول شول ݙکھا ݙیسوں ویڈیو دے وچ۔ ہݨ اساں پہلے کھڑے ہاسے اس سائیڈ تے، پل دی نا پرلی سائیڈ تے کھڑے ہاسے۔ ہݨ اساں پل دی اورلی سائیڈ توں آ ڳئے۔ او سامݨے پل ہے، ٹھیک ہے، پل دی اساں ہݨ اورلی سائیڈ توں آ ڳئے۔ ہݨ آ ڳئے ایمپریس برج دے نال۔ اتھوں ٹرین اس برج کوں کراس کرے، ہݨ اس دے نال آ ڳئے۔ تے اتھاں بہت زیادہ ہی اپݨا چکڑ، چکڑ، چکڑ آہدے نا۔ گپ۔ گپ۔ دیہاتی زبان ہے، گپ۔ ہاں۔ آرام نال ڄلݨے، آرام نال، بالکل، ٹھیک ہے نا؟ میکوں ہتھ، میکوں ݙے، ہتھ میکوں ݙے۔ مطلب میکوں سٹے متاں، خیال کریں۔ توں ڄل نہ پہلے، میکوں نال نہ کھلی ونڄیں۔ میں کݙے گھلی ویندیں؟ توں تاں میکوں نال گھلی ویندیں یار۔ اے ݙیکھ ہݨ۔ اے سپی، اے ݙیکھ۔ پچھوں ݙیکھ، چیک کر۔ چیک کر، اتھوں کے سلپ تھیا، اے تاں کیویں سلپ تھی نہ آیا۔ اڳوں توں، تیݙا آسرا نہ ہونا تاں بس میں تلے ڈھٹھا پیا ہمی۔ ایویں کریں بس۔ جتی پھس ڳئی ہݨ۔ کتھاں مروائی؟ آواں نہ، آواں نہ۔ ہݨ اے بھی پھس ڳئے۔ زور لا کے نے کو کاٹ کے نے اتھاں پھسی۔ ہاں۔ مطلب ترٹ پوے۔ نہیں ترٹدی یار۔ کاٹ کے نا۔ توں سدھا تریجھا گیئر لا ݙے، ݙوجھے چا۔ ہاں؟ ݙوجھے گیئر لے چا۔ چور گپ ہے یار، اتھاں گیئر۔ ہاں۔ مٹی ݙیکھ لڳ ڳئی ہݨ۔ خیر، مٹی لہہ ویسی۔ اڳی تے نہیں لے۔ نہیں، لڳے ہوئے نے یار۔ ہاں؟ لڳے ہوئے۔ ہاں۔ کیوں؟ پاݨی دا کھݙے کافی گہرا ہوسی نا۔ ہاں، کتھی کتھی، تیکوں پتہ دریا ہے، کتھی کر کھݙے بݨا ݙیندے، کتھی کر ٹٻے بݨا ݙیندے۔ دریا تاں والی ہوندے نا۔ ہاں۔ دریا ایویں ہوندے، کہیں جا تے ٹٻے، کہیں جا تے کھݙے۔ اوئے نہ ونڄ چٻالا، نہ ونڄ، مرتے ہیں، اݙے نہیں ونڄ۔ نہ ونڄ یار ارباب، نہ ونڄ۔ اڳے تے نہ ونڄ۔ اوئے نہ ونڄ، جھکا پاݨی ہوندے یار۔ اݙے۔ اوئے اڑتیا۔ اتھے تک کام ہے نا؟ نہ، اتھے کھݙا ہوندے۔ نہ، نہ یار، میں نہیں آندا۔ توں نہ ونڄ اڳے تے چٻل۔ اتھاں چور گپ ہے، تو جتی لائی، جتی پئی ہوندی، جتی نال بندہ زیادہ پھسدا ہوندے۔ بس آ طور تے چور گپ ہے، ݙیکھ، پھسیا کھڑا میں تاں۔ اے چور گپ ہے، اے ݙیکھ۔ وے کہنے چا پکڑ۔ اللہ دی قسم، وینا پیا تلے بھڄا۔ قسم بس جتی ݙے تلے میری۔ اللہ دی قسم بس۔ ہے نا جتی گئی؟ ہاں۔ ہیں، مذاق نہیں۔ اے اے ساری ݙے ڳئی مٹی، ساری چور کا۔ اے جتی ڳئی میری وچ۔ گئی؟ ہاں، تے ڳئی ہے۔ اے آ ڳئی۔ اے ݙیکھ۔ اوہ، اتنی زیادہ ریت لڳ ڳئی۔ اے ݙیکھ، اے تاں گھپیا کھڑا، میں تاں پیر گھپے کھڑا سارے۔ ہاں۔ کافی پاݨی ہے نا، حالے تک پاݨی سکدا نہیں پیا۔ پاݨی دی روانگی جاری ہے۔ اے تو اڳی تے وینا پیا، سارے چور گپ ہے، میں پھس ڳیا ہونا ہے۔ منحوس گندا۔ اے ݙیکھو، اے ساری پھسی پئی ہے وچ جتی۔ اے تک تلے گھپیا ڳیا، اے تک پورا۔ ہاں۔ یار، تے منہ پتہ نہیں کیڑھے دلدل۔ مروا گھتی یار، خدا دی قسم، مروا گھتی۔ تھک ڳئے یار، مزہ آ تھکے پئے سے۔ ہاں، ڄلو گھر ڄلو یار۔ ڄل گھر۔